Technoplanet, information claire et nette. والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. مرحبا بكل المتتبعين والمتتبعات لكوكب التقنية على كل المنابر، الواتساب، الفيسبوك، وقناتنا على اليوتيوب. في الحلقة 14 من تعلم مايكروسوفت أوفيس وورد، اليوم إن شاء الله الرحمن الرحيم مع موضوع التحكم في عرض العمود لا كولون، إما عن طريق السنتيمتر أو عن طريق النسبة المئوية. طبعا السنتيمتر يكون حسب تقسيم الجدول إن على 4 أعمدة أو 5 أعمدة أو عمودين أو 3. الآن سنتحكم في 3 أعمدة. نحن الآن في نفس الجدول المتكون من 3 أعمدة 3 كولون، والمملوء طبعا بالاسم والنقط والمدينة، نو، نوت، فيل. إذن على بركة الله أتحرك بالآلت كنترول مع السهم الأيسر، بوردير دو تابلو، بوردير بمعنى أنا في حافة الجدول على اليسار، بالسهم الأيمن كولون دو نوت، نوت، أرجع كولون انون، نو، كولون دو نوت، كولون 2 العمود الثاني نوت، العمود الثالث كولون 3 كولون 3 فيل، فيل، أرجع إلى نوت. كولون انون. بشكل تلقائي يكون التقسيم متساويا في البداية. إذن أبليكاسيون سأرى الفرق. كوبي بي. إذن أبليكاسيون سنصعد بالسهم الأعلى إلى بروبريتي دو تابلو أو استخدام الحرف R مباشرة. R. Propriété du tableau dialogue. OK bouton. أتحرك بالتاب لأرى أين أتواجد في تبويبات هذه العلبة، أي علبة المحاورة. Annuler bouton. Onglet. Colonne onglet sélectionné Alt plus أنا M. بشكل تلقائي في كولون، لكن لا بد من التأكد دائما. تاب. Largeur préférée. Case à cocher cocher Alt plus F. كازا كوشي كوشي. largeur préférée. العرض يكون بشكل تلقائي محدد في هذا المربع. تاب. Largeur préférée. Édition sélectionnée 4,96 cm. لاحظوا 4,96 4.96. وأتحرك بالتاب مرة أخرى لن نحدث أي تغيير واضح، أي هكذا. طاب. Mesuriant. Liste déroulante centimètres Alt plus M. بهذا المكان mesuriant قال سنتيمتر، أنسر تاب. Mesuriant. Liste déroulante centimètres focalisé Alt plus M. إذن كما قلت لكم 4.96 سنتيمتر بالسنتيمتر. الآن أتحول بالأسهم السهم الأعلى أو الأسفل إلى أن أسمع mesuriant pourcent. Mesuriant. Liste déroulante. Pourcent. Centimètres. حسب النسبة المئوية. أرجع بالماوس تاب. Largeur préférée. Édition sélectionnée 33,3%. لاحظتم 33,3. Largeur préférée. Édition focalisée sélectionnée 33,3%. إذن 33.3 بمعنى العدد الإجمالي للجدول داخل الصفحة هو 90%.90. إذن أرجع بالتاب إلى Mesuriant. Liste déroulante pourcentage plus M. أتحرك بالسهم الأعلى لأرجعها إلى مكانها. Mesuriant. Liste déroulante. Centimètres. ثم Pourcent. الآن Pourcent. Centimètres. سنتيمتر Pourcent. للتأكد. Centimètres. أنسر تاب. Centimètres élément de liste focalisée. إذن هي في السنتيمتر. ثم تاب. Colonne précédente bouton Alt plus C. كولون بريسيدونت بمعنى العمود السابق للتحكم في الجدول دون أن نخرج، ثم في الأخير سنفعل بأوكي. ثم تاب. Colonne suivante bouton Alt plus S. Alt S كولون سويفونت العمود اللاحق. ثم تاب. OK bouton. أوكي.
Annuler bouton. أنيولي للإلغاء ثم تاب. Onglet. Colonne onglet sélectionné Alt plus N. بداية تبويبة عمود كولون أي العمود ثم تاب. الآن Largeur سنحدث préférée. Case à تغييرات. cocher cocher Alt plus F. لارجور بريفيري كما قلت لكم دائما تكون محددة. ثم تاب. Largeur préférée. Édition sélectionnée 4,96 cm. الآن هذا العمود بما أنه عمود الاسم سأحدد له فقط 3 سنتيمترات لأحتفظ بسنتيمتر فاصلة 96. ثلاثة. أكتب 3. Sélection supprimée. إذن طاب إلى 3. Colonne précédente bouton Alt plus C. كولون Colonne suivante bouton Alt سويفونت plus S. بمعنى العمود اللاحق أو التالي. افتح المسافة Espace. وأرجع بالماوس طاب. Colonne précédente. Mesurant. Liste déroulante centimètre Alt plus سنتيمتر M. ماوس طاب. Largeur préférée. لاحظوا. Édition sélectionnée 4,96 cm. 4.96. بما أنه عمود لي خاص فقط بالأرقام سأخفضه وأجعله سنتيمترين. 2 أكتبها. Sélection supprimée. ثم Alt S مباشرة أضغط على Alt ثم أضغط على S. Alt S. Colonne suivante bouton Alt plus S. قال كولون سويفونت. أرجع بالماوس طاب. Colonne mesurant. Largeur préférée. Édition sélectionnée 4,82. لاحظوا معي لا يحدث أي تغيير في حجم العمود بالرغم من التغييرات التي نقوم بها وبالتالي فالتغيير يكون يدوي. الآن هنا 4.96 وأنا احتفظت ب3 سنتيمترات بمعنى 94 هي 7. إذن أضغط 8 سنتيمترات. 8. Sélection supprimée. الآن أتحرك أفعل بالأوكي ونتأكد. 8. Colonne précédente. Colonne suivante. OK bouton. وإن لم أفعل فيمكن أن أرجع بالماوس تاب. Colonne suivante bouton Alt كولون plus S. سويفونت وسأتأكد. Espace. إذن ماوس تاب إلى Colonne العدد. mesurant. أنا Liste الآن في déroulante العمود centimètre Alt. الأول. أنا Largeur متأكد. préférée. Édition sélectionnée 3 cm. لاحظتم 3 سنتيمترات. ثم Alt S مرة أخرى للعمود الموالي والذي هو عمود النقط نوت. Propriété du tableau dialogue. وأرجع بالماوس تاب. Colonne mesure. Largeur préférée. Édition sélectionnée 2 cm. سنتيمتران و Alt S كذلك. Colonne suivante bouton Alt كولون plus S. سويفونت يضعني فيها وأرجع بالماوس تاب. Colonne mesure. Largeur préférée. Édition sélectionnée 8 cm. لاحظتم 8 سنتيمترات. الآن دون تحديد ودون تفعيل أحول إلى البورسون وسأرى النتيجة. Propriété du tableau dialogue. Mesurant. Liste déroulante centimètre Alt plus M. سنتيمتر ميزوريون. إذا أتحرك بالسهم الأعلى أو الأسفل. Mesurant. Liste déroulante. Pourcent. Centimètre. Pourcent. إذا أنا في بورسون. أنسر طاب للتأكد. Pourcent élément de liste focalisé. لاحظوا معي النسبة المئوية. Largeur préférée. Édition sélectionnée 61,5%. 61.5% من حجم الجدول. إذا Alt S. Colonne suivante bouton Alt plus S. أرجع Colonne بالماوس suivante bouton Alt plus. طاب. أنا الآن متأكد بأن العمود الذي يلي عمود المدن هو العمود الأول والذي هو عمود الأسماء. نو. أرجع بالماوس طاب. Colonne mesurée. Largeur préférée. Édition sélectionnée 23%. لاحظتم 23% من حجم الجدول. ثم Alt S. Propriété du tableau dialogue. Colonne suivante bouton Alt plus S. أرجع بالماوس طاب. Colonne mesurant. Liste déroulante pourcent Alt plus M. Largeur préférée. Édition sélectionnée 15,3%. إذا حجم عرض العمود 15.4%. تلاحظون لم نحصل على نسبة 100%. لذلك أنا الآن أنصحكم من هنا للتحكم في عرض العمود إن لم تكن العملية دقيقة بالنسبة المئوية. فأخصص هنا بالنسبة للنقط نوت عمود النقط وهو العمود الثاني العمود الأوسط. أخصص له الآن
أخصص له فقط 20%، وعمود الأسماء أخصص له 30%، والنتيجة تكون 50. وبالنسبة لعمود المدن أخصص له 50%، وهنا أحصل على 100% من حجم الجدول. إذن أنسر تاب. Largeur préférée. Édition focalisée sélectionnée 15,3%. أكتب 20. 0. ثم Alt S. Propriété du tableau dialogue. Colonne suivante. Bouton Alt plus S. لاحظتم colonne suivante بمعنى أنا في عمود المدن. Colonne. Mesurant. Liste déroulante pourcentage. Largeur préférée. Édition sélectionnée 61,5%. أرجعها 50 5. 0. ليكون التنسيق جيد. Alt S. Colonne suivante. Bouton Alt plus S. أرجع بالماسطة. Colonne. Mesure. Largeur préférée. Édition sélectionnée 23%. 23%. 23%. أرجعها 30%. 3. 0. ثم ماسطة إلى أوكي. 30. Onglet. Colonne onglet sélectionné. Annuler bouton. OK bouton. Espace. Redouane-test.doc. Mode de compatibilité. Alt كنترول سهم أيسر. Bordure de tableau. إذن أنا متأكد بأنني في عمود الأسماء. نتأكد من حجمه. أبليكاسيون. Coupe épée. حرف R لبروبريتي لو تابلو أو التحكم بالأسهم كما قلت، ثم مفتاح الإدخال. R. أما Propriété du tableau dialogue. إن أنا ضغطت على الحرف R فهو يدخل مباشرة. إذن نتحرك بالطاب. Annuler bouton. Onglet. Colonne onglet sélectionné Alt plus عمود N. كولون بمعنى الأعمدة. جيد. طاب. Largeur préférée. Case à cocher Alt plus F. دائما محددة. طاب. Largeur préférée. Édition sélectionnée 30%. 30%. هذا ما أريد. إذن Alt S أو لنتحرك بالطاب. Mesurer. Colonne suivante. Bouton Alt plus S. مفتاح المسافة. Espace. وأرجع بالمسطرة إلى Mesurer. Largeur préférée. Édition sélectionnée 20%. 20% كما قلت لكم. ثم Alt S هذه المرة. Colonne suivante. Bouton Alt plus وأرجع S. بالمسطرة. Colonne. Mesurant. Liste déroulante %. Largeur préférée. Édition sélectionnée 50%. 50%. وهكذا نكون قد تحكمنا تحكما تاما، لأننا أحيانا نحتاج أن نجعل عمودا أي كولون أكبر من الأعمدة الأخرى لنكتب فيه بأريحية تامة. الآن أنا أريد أن أغير رأيي وأرجع كامل الجدول كما كان على طبيعته بشكل تلقائي. نذكركم بأننا تحكمنا في عرض الأعمدة لا كولون. إذن Tableau de 4 lignes, 3 colonnes, niveau 1, ligne 1, colonne 3, page 1, section 1, ville. إذن فيل. كما قلنا سلفا لتأطير الجدول سيليكسيوني تو لو تابلو، ينبغي الضغط على الاختصار Alt B O T. Alt B O T. إذن Onglet du ruban onglet développé. Accueil onglet B O T. Document Microsoft Word édition multiligne. Sélectionnez non note village. إذن تمت لا سيليكسيون التأطير، يعني جعل الجدول أسود قابل للتغيير ولأي شيء نريد. الآن نضغط على أبليكاسيون زر التطبيقات. نصعد بالسهم الأعلى. Nouveau commentaire. Propriété du tableau. نصعد. Insérer une légende. ثم نصعد. Orientation du texte. Ajustement automatique réduit U. ثم Style de bordure réduit. Uniformiser la largeur des colonnes C. uniformiser la largeur du colonne. هذا المكان أسمعه لكم مرة أخرى. Uniformiser la largeur des colonnes éléments de menu focalisé أي C. نجعل الأعمدة كما كانت. إذا صعدت بالسهم الأعلى. Uniformiser la hauteur des lignes H. إذن علو إرجاع علو الأسطر كما كانت. إذن Uniformiser la largeur des colonnes C. هذا ما يهمنا، وهنا وقع التغيير. مفتاح الإدخال. Document Microsoft Word édition multiligne. Sélectionnez non note Villa d'Ilvin Marrakech Khadija 15. للتأكد. Bordure de tableau. للتأكد أضغط على أبليكاسيون. طبعا أنا في عمود نو، عمود الأسماء. Coupe épée. ثم Nouveau سهم أعلى. commentaire. Propriété du tableau. propriété du tableau. مفتاح الإدخال. Propriété du tableau. طاب. Annuler bouton. Onglet. Colonne onglet sélectionné Alt plus N. كولون. طاب. Largeur préférée. Case à cocher Alt plus F. ثم طاب. Largeur préférée. Édition sélectionnée 33,3%. لاحظتم 33.3 كما كانت في المرة الأولى، وقد أرجعناها نحن إلى 20%.
في المئة. طبعا ميزيريون هي بالنسب المئوية بدل السنتيمترات. أتمنى أن يكون التسجيل قد راقكم وقد نال رضاكم. لا تنسونا من صالح دعائكم. السلام عليكم ورحمة الله وبركاته في تسجيل جديد من تسجيلات مايكروسوفت أوفيس 2016.